درود و درہبات منی گلے بلوچ راج وشو وجدل باتے من برجان بلوچاں او من عبد الواحد وداری گاں وشو وجدل وجنام باتے ہر کجایت گلو گنگلاں باتے گلے راج مروچ گے ویزا مائے مردمی بابت میں حزمت گا پتران کنے کے اے مردم وتی نامہ برے گوشی کما فرحاداں برے وتی نامہ مرید کاں او برے دگے نامی گری برے وطرہ شاعر و ادیبی ہم گوشی او برے گوشی کہ ماں پاکستان ویسا فوج زندانہ 13 سال بند بیتی گاں برے گوشی ماں ایرانہ بند بیتی گاں برے وطرہ سربچاری کاں گوشے کے مول مرادش ہے کہ اے واجکار اے مرد ویسا ٹھگی دروگ بندی او سلکاری ہم کاں دزدی ہم کاں اے مردمہ چے وطرہ بے پاریزے یہ مردم ہر جگہ رو میں نامہ کار مرد کن تو گری ویسا برجان بلوچے عبدالواحد وداری کے بلے ماں گوشک لوٹی ہوتی گلے راج گورا کہ یہ واجہ گما مارا ہچ ڈول تعلق سیادی و واسطہ نیستیں وطرہ بپاریز او درستان چی ماسترین ابر اشیں کہ یہ وطارہ یک مزن خواس و زانتکار و شاعر و ادیب وطارہ لیکی وہ ہر مردم اشیا زانا ہوں کہ یہ یک ادیب و شاعر وطارہ شاعر کن نی اصلا یہ دوز دے بلکہ شاعراں ہاں مردمانی گاں دوز دی اور بیت کان وات ہاں چیزی نوشتہ بکن بلے اشیا چے وطارہ پہریز ہے سلامت بات ہے اور یہ مرد نام ویسا کہ پتے نامی محمد ہے پیرو کو نام شاہ سوار ہے قوما ٹکا گوشنتی آسکانی اور نشتہ گستانہ پیشنا درستے مرد میزانا بلے مائے گما اشیا ہچ دولیں واسطانی او اے میں ہیچ نہیں او آگاں اشیا چھ سلکاری چیزیں کو آئی ذمہ دار ماں آئی نہیں ذمہ دار ماں نہیں سلامت